ٻڪري کڻ ٻڪري کڻ ٻڪري کڻ ادا ٻڪرين جو خيال ڪر، مان وڃان وڏيري ڏي، ڇيلو جيڪو چور کڻي ويا، وڏيري ڏي وڃان ٿو. ادا ڪمدار، ڇا حال احوال آهي؟ خير ابا، خوش آهيان. ابا، هي چور منهنجو ڇيلا زوري کڻي ويا، اهو ڇيلا جيڪو توکي ڏيکاريم. هو جيڪو ڪلهه اچي ڏٺومانس. اهو ڪلهه وتم، اهو چور هتي بنديون رکي زوري ڇيلا کڻي ويا. پوء وڏيري ڏي هلون، هاڻي وڏيرو ڇا ٿو چئي با؟ خبر به اٿي با، هتي چوري گهڻو آ، خيال ڪري هل تون. زوري بابا بندوق هتي رکي، هاڻي مان ڇا ڪيان، ڇيلو نه ڏي ها مان کي مارن. اچ هلون پوء آهستي آهستي وڏيري ڏي ڏسون. هل بابا، وڏيري ڏي هلون ٿا، پوء ڇا ڪيون. ها با بصير، ٻڌاء ڪم ڪيئن هلي ٿو؟ آ ڪم صحيح آ ڀائي، تنهنجا تيار ٿي ويا اوطاق، بس جو گدام پريون رهيو آ، انهي جو پلستر رهيل آ، هڪڙو ڏينهن جو ڪم اٿس. نه سيمينٽ ويمينٽ برابر آهي؟ گهرايون ٻيو؟ سڀ ڪجهه صحيح آ وا. هو نه؟ ها. چلو صحيح آ، الله خير. ڪمدار کي وا پنهنجو چويس اسان کي اڄ ماني دير ڏنو آ. نه بابا. الله چئي ته ڪم سان وڃڻو الائي ڪاڏي. ڪمدار. جي بابل سائين. هيڏي ابا هيڏي. بابل سائين، ڇا حال آ بابا؟ خوش آهيان، ٺيڪ ٺاڪ، خير خيريت. ابا، مسترين جو خدمت ڪر نه، ائين ته نه ڪيو نه توهان. ابا، مان اڄ ويو هيم ٻني تي، بورچي کي چيم اڃا نه آندو آ ماني، اڳتي انشاء الله ماشاء الله مان پاڻ انهن کي پڄائيندم ماني. نه آئنده انهن جو خيال ڪر، سڄو ڏينهن غريب ڪم ڪرن ٿا. انشاء الله انهن جو خيال ڪنداسين. آئنده شڪايت انشاء الله نه ٿيندو. نه ٿيندو انشاء الله. پنهنجو ڪم کي جيڪو آهي فرسٽ ڪلاس ڪر، اسان جو ڪم ماشاء الله صحيح هلي ٿو بس. بابل سائين، خبر آهي ٻاهر بيٺو آ، چئي ته وڏيري سان ملندس. ها گهران گهران، ڇا ڪم؟ جي سڏ ڪندومانس. خير الله جو احسان آهي. ٻڪري اسان جو واهي چور ڪاهي ويا. ڪلهه وقت مان پڙي کان وري اڄ چور اچي کڻي ويا گاڏي کي. نه بابا، اڄ ڪاهي ويا؟ اڄ ڪاهي ويا. ڪهڙي ٽائيم؟ 9 بجي جو ٽائيم هيو. واهي ڪمدار کي به مان ٻڌائي ڇڏيم. نه بابا. الله واهي ڇيلو، هاڻي غريب ماڻهو ڇا ڪرون واهي. مان 9 بجي گهر ۾ هيم. بابل سائين، مان تنهنجو لمبر هنيم، بند هيو تنهنجو لمبر. هائو. مان به هيڏي ٻني تي ويو هيم. هاڻي چلو صحيح آ، تون بس بي فڪر ٿي. ها. مان ڳالهائيندي هاڻي به ان جو خبر آ مونکي، ڌاڙي هتي ٻيو ڪير ايندو؟ هتي اهو ڪليري آ، ٻيو اهو ڪرڙي. اها ٿي منهنجو به شڪ اهو آ. اهو تنهنجو شڪ اهو آ نه، بس تون بس بي غم ٿي، بس تون ڇٽل آ. پار صحيح. غريب ماڻهو آ، مان هاڻي بس نمبر هڻان ٿو، ڊي I جي هاڻي نمبر هڻان ٿو، بس تون بي غم ٿي، صبح جو توکي سويري هتي بس اهو قرب ڪر، مهرباني. بس ڇٽل آ، ڇٽل آ. مهرباني. پريشان پريشان پاڻ کي نه ڪر. نه پريشان نه ڪنداسين، پار ٿجي وا غريب آهيون. ڀوتار ڪيو تنهنجو ٻڪري توکي ملندو. ها بابا، ملي ته، غريب ماڻهو آهيون، ڪلهه وٺي آيو مان چيو. پاڻ کي پريشان نه ڪر، پاڻ کي پريشان. انشاء الله، بس مهرباني تنهنجي. ٺيڪ آ، ٺيڪ آ. ٺيڪ آ، کائي ڏيو ته ٻه ڏينهن نه ٿس ماني، غريب آ سڀ. پريشان نه ڪر پاڻ کي. نه نه، الله خير ڪري. ٺيڪ آ، ٺيڪ آ.